دروت گلیں راج، ہر کجا ئے شاد و گل بات ئے، کدی ہم زندگ ہم سکی سوری مگندات ئے۔ آ گلیں چاروکاں، مرچی ما اتکگیں یک زیارتے سرا، اے دران زیارت ایں۔ او اے دران ءَ واقعہ ایں زیارت۔ مرچی ما اتکگیں اے زیارت ءَ، بلے اے زیارت ءَ نام نے۔ مئے بلوچستان ءِ تہا ہمینچو بھی زیارت استیں، آیاں نام نیستیں، یعنی مطلب نشاندہی کنگ نہ باں کہ پلانی ئیگ ایں، بزاں کہ آیانی قبرانی سرا نام نہ لکھتا، یعنی ظاہر نہ آں، بلے استانی ہمے قبر ادا موجود۔ صالح جان، اے دران زیارت کہ ما مرچی اتکیں، اے دران است واقعہ ایں زیارت تیاب دپیں۔ او ادا اے زیارت بابت لہتے کماشا گپ جتگا، گوشتی اے زیارت کہ ادا نی دفن ایں، اے قبر کہ ادا استیں، اے قبر ساری است، اے جاگہ موجود نہ بیتا۔ اے قبر بیتا ساری جہلا، اودا کہ آپا وارتا بیتا، اے است آئی دومی قبر ایں۔ اے است دومی ٹھکانہ ایں۔ آ جہل والا کہ آپا وارتا بیتا، ہما مردماں گپ کتا، شی ما دیتا، اے درتکا بیتا، اودا شی ظاہر بیتا۔ گڑا ادا مردماں حال داتا کہ بید شی شی مقصد لاش ظاہر ایں، گڑا مردم اتکاں، اشاں گنز مردم بیتیں، چیزے پانوان مردم بیتیں، اشاں اودا چہ چست کتا و آرتا اے برزگ سرا دپنے۔ تو انچو کہ گوشگ تے بلوچستان واقعی ہچ زیارتا نام نشان نیست، باز کم استیں، اگر استیں گڑا باز کم استیں۔ او سندھ زیارتانی وڑا نہ، سندھ ہرچ زیارتی تو برو اوشی، مثال شاہ عبداللطیف بھٹائی، قلندر ایں، شاہ پلانی ایں، پلانی ایں، ادا اے صرف ہما عقیدہ مطابق مردم زیارت بنائینتگاں اور ایشانی بابت اسے سرپد کس نہ، کسی نزانتیں۔ مردمانی عقیدہ بیتا، مردم زیارت بنائینتگاں، ایشانی سرا اتکگاں، ادا ہما وتی قول، وتی ہما مراد، انچی چیز لوٹتگے، آئین کرا چے قول کتگے، چیزی قول کتگے، او اے دران زیارت ہم باز مردم پیسرا شتا اتکا بیتگاں، بلے انی چیزی ٹیم ایشیں کہ ادا مردم نیایگاں۔ اے زیارت بھی مردم باز کم آئیگیں، ہمے ملایانی ہما جو زیارتانی بارے کہ گپ جتگا کہ زیارت نیستیں، گڑا آئی چہ رند استیں مردم زیارت باز کم یل داتگاں، بلکہ انگا یک یک مردمے کئیتیں، عقیدہ مند مچیں، عقیدت مند استیں، آ کایاں، بلے اے استیں ادا مردم کم آئیگاں۔ پیسرا ادا سک باز مردم اتکا، رش بیتا، من وت بھی اتکن، سک رش ایں زیارت سرا۔ او اے استیں شی دومی ٹکانے، ساری سالے اگر تو پیداشت کنے، اے جاگہ کہ دا اے سائیڈا بچار، اے جاگہ کہ دا چی آپا وارتا، اے دریا دپیں، ادا آپا وارتا، ادا آ گوشنگ کہ ساری استی اے جہلا بیتا۔ ادا کہ وہدے آپ اتکا اے جاگہ وارتگی، گڑا ادا چی در اتکا، مردماں دیتا، ہما مردماں پدا اے استیں چست کتا و ادا برزا آرتا دپنائینتا۔ اشی ءَ گوشاں دران زیارت، اے دران واقعہ ایں۔ لگتگاں ایشی ءَ یکے سرین ءَ کہ پادین ءَ لگتا۔ اے سنگانی سرا ہچ وڑیں چیز نبشتہ نیست ایں۔ او نہ ایشی سرا نامے نبشتہ است ایں، او نہ دگہ چیزے نبشتہ ایں، ادا است ایں نا۔ ایشی مقصد ہمیش کہ مئے ملک ءَ زیارتانی نام بالکل نیست ایں۔ انچو کہ یکے لہتے کچکولی گوشاں، لہتے دگہ زیارتے گوشاں، بلے انچو مثال آئینی ہما نام نیست ایں، نزانت کہ اے مثال کئے ایں۔ انچو کہ مئے کرا نوکیں قبر استاں، سنگے لگتا، ہما مردم نام لکھتا، او ہما تاریخ، وفات تاریخ بیتا، ایشاں تو چکا چوشیں ہچ وڑیں چیز نے۔ بہرحال، اے ہمینچو زاناں کہ انسانے بیتا، او ادا آرتا دفنائینتگے، ایشی ءَ چہ گیشتر ایشی بابت ءَ منی خیال ءَ کسے بھی نزان۔ اے دران زیارت بابت ءَ گیشتر ما اگر کسے جست بکنے بھی نزان۔ چیا کہ ایشی ہمینچو من اشکتا بیتا، ہمینچو چہ گیش صالح جان ایشی بابت ءَ منی خیال ءَ کس سرپد نہ۔ صالح جان، ہمے زیارت کرا تو گندگے کہ نی تقریباً اے قبر پدا بھی ادا چنچو پٹ بچتا، ہما تقریباً 10 پٹ یا 8 پٹ لحاظ یعنی بچتا۔ او ادا دیما دریا ایں۔ دریا وہدے کہ ادا ہما جوار بھی یا گرماگ بھی، دریا ادا کہتے نا کہ ادا اے سائیڈا دریا روتیں۔ دریا اے سائیڈا بھی روگیں، آ سائیڈا بھی روتیں، ادا شی دیما پہ ادا پرترگیں۔ اے سائیڈا بھی روتیں۔ او پدا بھی شک استیں کہ ایشی دریا اے جاگہ ہم بوارت۔ یک ٹیمے کہتیں کہ ایشی بھی کپگے خطرہ استیں اور اے استیں پدا زیارت ءَ اے جاگہ چہ پروشی و دگہ جاگہ شفٹ بی یا نہ بی، آ رندی۔ انچوش کہ شما گندگ ءَ مروچی ما اتکگیں دران ءَ یک زیارتی سرا، زیارت ءَ شما گندگ ءَ۔ اور اے زیارت بابت ءَ کس نہ زانتیں کہ چونیں مردمے کجا چہ اتکا، چہ وڑ بیتا۔ اے چیز ءَ ہر کس زانتیں کہ یک انسانے بیتا ادا، انسانے بیتا، اے انسان ادا دفن کنگ بیتا۔ ہما وقتاں چہ گنز مردم ءُ پانوان مردم، ہما کماش کہ بیتگاں، آیاں گپ جتا کہ اے انسانے بیتا، ادا دفن کنگ بیتا۔ انچو کہ فضل ءَ گپ جتگ کہ زیارت دیمترا بیتا و کموکے رودی سریں جال ءَ تیاب شمئے نظر آیگیں، دریا ءَ گوں ٹچ ایں۔ آپ ءَ وارتا، اے توپانانی کہ جوار کاینتیں، دریا ءِ چڑگ کہ کئیتیں، آپ جنتی، مقصد اے ڈمپا ورگ ایں۔ اے کیٹے، اصل گپ اش ایں، ایشی جند بھی یک پوڑی سرا ایں۔ و مارا دنیگا تک تقریباً منی عمرا 25 سال، 20 سال قریب ایں۔ ما اتکگیں عمر توکا ما اے علاقہ ءَ دران پوائنٹ ءَ، گنز ءَ، جیونی ءَ، اے بیلٹ ہر جاہ ترتگاں، چکرتگاں۔ و مارا یاد ایں اے زیارت استیں۔ مئے جند ءَ دانکہ یادیگیں اے زیارت ما دیتا استیں۔ فضل جان، تو گوشگا ات کہ مطلب اے قبر ساری ءَ جالا بیتا و رندا مطلب اے کوہ کہ پرشتا و لاش ادا چہ در اتکا و پدا برزا آرتگ ئے۔ مطلب اے برزا آرتگ ئے، انی ایشی چنچو مطلب سال ایں کہ برزا ادا شفٹ بیتا؟ اچھا صالح جان، ہمے گپا کہ تو گوشے چنچو سال ایں اے جاگہ پدا شفٹ بیتا، ایشی ءَ تقریباً 25 سال ءَ چہ من کلا بستر ایں، جہلتر نہ ایں۔ اچھا کہ تو اے کوہاں گندگ ئے، سیمنٹاں گندگ ئے، آؤ۔ پرانا وادی پرانا وڑا ایں، تقریباً ایشی ءَ 25 سال ءَ چہ انگا برز ایں کہ اے جاگہ سرا پدا شفٹ بیتا۔ ہما ٹائم ءَ کہ اسے استاد سول محمد بیتا، استاد سول محمد ءِ ہما بچکا من گپ جتا، گوشی منی پتا گپ جتا کہ ما گنزا کارا بیتگیں، نی مولداد بھی زندگ بیتا، ہما دادگری موکاری بھی زندگ بیتا، گڑا اے بھی ہما ٹائم اتکا بیتگاں، ہمودا موجود بیتگاں۔ گڑا یک گنزیگے اتکا بیتا، کماشے، گڑا آئی ءَ گپ جتا کہ بیائے دران اے وڑیں وڑیں تیاب ءَ لاش ایر ایں نا۔ گڑا ایشی ءَ گوں ما استیں وتی کار بند کتا، ما اتکیں پہ ہمے لاش چارگا۔ گڑا ما اتکیں داں کہ واقعی ہمے تیاب ءَ جہل ایں، بلے چوی ہما ریکان چیر ایں، ریکان چیر ایں، بلے ظاہر ایں کمو۔ گڑا اودا چی استیں ما وت، ما استاد سولمان گوشی ما وتی دستاں گوں چست کتا، اودا ما چارتا آپ گتی، گڑا ما استیں برزا آرتا۔ اچھا فضل جان، تو گوشے کہ ما وتی دستاں گوں چست کتگ ءُ آرتگ ءُ دفن کتگ۔ آؤ۔ گڑا اے ٹیم ءَ مطلب اے لاش چو جگڑتا نا، یا اناں۔ خراب نہ بیتا نا؟ اچھا، نہ، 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 بالکل۔ لاش و دیر گوزے ایشی خراب بی۔ اناں، لاش بالکل آئی ءَ گوشی، مئی بچک گپ، منی کرا ای بچک گپ جتا، گوشی منی پتا گپ جتا کہ ایشی لاش بالکل ہما وڑا سلامت بیتا۔ اچھا۔ او یعنی کہ مردم یعنی انسان میری ہشک بی نا، جی۔ صرف ہما ہشک بیتا، باقی دگہ ڈولا بالکل سلامت مردمے بیتا۔ گڑا ایشی مطلب ایش کہ سلامت مردمے بیتا، گڑا ایشی مطلب ایش کہ یک نیکیں انسانے بیتا، پرچا کہ انسان کہ میری آ جلدی مطلب سڑی ختم بی۔ اچھا، اے گپ اش کہ بچہ قرآن توکا اللہ وت گوشیں کہ دو مردم پہچان نہ بی، او یکے نیکیں مردم پہچان بی نہ بی، او یکے استیں سکیں گناہگار پہچان بی نہ بی۔ چیا کہ اے دوئیں نہ سڑا قبر توکا۔ اللہ قرآن توکا وت یک جاگہ ذکر استیں، مولوی محمد عمر جاگہ واعظ توکا گوشیں کہ دوئیں مردم نہ سڑاں۔ اے واسطہ نہ سڑاں، سکیں گنہگار بھی نہ سڑی اور سکیں نیکیں مردم بھی نہ سڑی۔ ایشانی وجہ ایشیں نہ سڑگے کہ آ پہچان مہ باں۔ اگر آ ہمے دوئینانی توکا پہچان مہ بی، کس مزانتی نیکیں مردمے بیتا یا بدیں مردمے بیتا۔ صرف ہمے وجہ چی، ایشانی وجہ ہمیشی کہ یعنی پہچان مہ باں اے دوئیں۔ اچھا۔ اے استیں مولوی محمد عمر یک واعظے توکا من اشکتگا کہ نی اے دوئینانی پہچان نہ بی۔ نی اللہ بزاں کہ یا تو بدیں مردمے ئے یا نیکیں مردمے ئے، اے صرف اللہ زانتیں۔ چیا کہ دا چوشیں مردم، چوشیں زانتکاریں، او اشی ٹیم مردم اگر بیتا بھی نہ بچتگاں شتگاں، او دا مئے ملک آ وڑیں تعلیم یافتہ مردم آ دور نہ بیتا کہ اشی بابت چیزے بلکھی، نبشتہ بکن، چوشیں مردم نہ بیتا۔ اچھا، فضل جان، تو مئے گلیں چاروکاں گوشت کنے کہ مطلب اے دور توکا بھی مردم کایاں زیارتانی سرا، مطلب لوٹ کناں، دعا کناں، پریات و زاری کناں کہ زیارت مئے اے مرادا، اے دل خواہشا مئے پورا بکن۔ تئی خیالا اے چیز شریں چیزے یا زیارتانی سرا آیگ، دعا لوٹگ و منت منگ، اے شریں چیزے یا نہ؟ تو اے بابتا چی گوشے؟ علی جان، تو من ہمے جست کو کہ انیگیں دورا بھی مردم کایاں نا، واقعاً مردم انگا بھی استیں، جاہلیں مردم انگا بھی دنیا توکا در کیتیں کہ آ زیارتانی سرا کایاں دوا لوٹاں، او لہتے چک لوٹی، لہتے دگہ چیزے لوٹی، لہتے نی ہر کا وتی وڑیں یک منتے لوٹی نا۔ بلے گپ اش کہ زیارت ترا ہچ دات کت نہ کن، بہرحال زیارت کرا ہچ نہیں۔ آ وت یک معذوری، یک انسانے کہ دنیا چہ رحلت بی شت، آ وت تئی محتاج بی۔ آ تئی محتاج بی اے واسطہ کہ یک مردمے بے منی قبر سرا دوائے بلوٹی۔ ای بالکل غلطیں گپے، من گوشاں ایشی بارے کہ ہرچ مردمے کئیت زیارت سرا لوٹی، اے بالکل نزانتکاری ایں۔ او انیگی مئے عالم کہ ہستاں، ہمے بھی گوشگاں، ایشانی بابت ءَ بار بار مسیتاں جمعہ انتے ما واعظ بھی کناں کہ زیارتانی سرا ہچ مہ لوٹے۔ ہاں، برے، برے روگ ءِ بھی یک طریقہ ہے، است سال جان۔ روگ ءِ طریقہ ایش، تو آئی قبر سرا روے، تو آئی واسطہ دوا بلوٹ، تو وتی واسطہ آئی کرا ہچ مہ لوٹ۔ چیا کہ آ ترا ہچ دات کت نہ کن۔ مطلب آئی حفاظت بکن۔ اچھا، حفاظت بارے ءَ گپ اش ای زیارتی قبرے، ای قبر توکا یک انسانے، انسان قبر یک وہدے انسانے کہ قبر توکا شو، ای قبر آئی لوگ ایں، یعنی کہ انچو بسمجھے لوگ برابری ایں۔ تو یک زندگی مردمی لوگ کہ بپروشے، آئی چنچو توری وتی لوگ پروشگ نا۔ نی تو استیں آئی لوگا مپروش، آئی قبرا مپروش، آئی قبر پروشگے ترا ہچ وڑیں اجازت نیستیں۔ او اگہ تئی دستا بی، تو گندے آپا وارتا یا ہورا وارتا یا کئوری ہما جاگہ در جتا تو بار دئی، آئی ترا ثواب بھی ملا و ارسیں آئی روح بھی ترا چہ خوش بی کہ مرچی منی لوگا ایشی چنکی ہاک چکا داتا۔ او ایشی بابت ایشی کہ قبر پروشگے اجازت کسا نیستیں، باید کس مہ پروشیتے، اے شریں چیزے نہیں۔ او کسے بھی مئے زیارت سرا ہچ وڑیں چیز مہ لوٹی، چک زیارت ترا ہچ دات نہ کن۔ آ وت یک معذوری یعنی انسانے کہ شت دنیا تے ریلت بیت، آ وہ محتاج بی نا، آ ترا ہچ دات نہ کنت۔ گلیں چاروکاں، اش ات فضل جان گوں وتی گپ و سرپدیاں شمارا سمجھائینگ و سرپد کنگا۔ مئے اے ویڈیو اگر شمارا دوست بیت، مئے چینل ءَ سبسکرائب بکنے۔ منت واراں۔